ہر انسان یارا کہ ہنچو کہ ما شما دنیا ءِ تہا گندے، وتی زمانگ ءِ تہا گندے۔ چی خیال ایں شمئے؟ اے مردم کہ بازار ءَ چو حیوان ءِ پیما یلہ یاں، اے حی علی الصلاۃ، حی علی الفلاح ءِ وقتی کہ باری بی کر بہ، اے نہ اشکرا؟ بلے تا کافر تا مسلمان درا اشکننت۔ اللہ ءِ کبریائی ءِ اعلان بو۔ و اے عظیم الشان اللہ پہ شما اے راہ گچین کو کہ حی علی الصلاۃ و حی علی الفلاح۔ بلے تو گندے مسجد ءَ اہتگیں مردم صد ءِ تہا یکے یا دو، ہمے پیم بوتا آیانی حال۔ فلا یؤمنون، گڑا آ ہم ایمان نیارن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ توار آیانی گوشا کپت۔ اللہ ءِ کلوہ و پیغام تن آیان سر بو، بلے فلا یؤمنون، ایمان نیارنت۔ پہ ہلو ہالو، پہ وشی ایمان نیارنت۔ ایمان کارنت کدیں؟ گڑا ہما وقتی کہ اللہ ءِ عذاب بگندن کہ آ ہیں اللہ ءِ عذاب۔ نو توبہ، توبہ، توبہ۔ حتی یروا العذاب الالیم، تا کہ دردناکیں عذابا بگنداں، گڑا ایمان کاراں۔ و اللہ ءِ عذاب یک چابکے نہیں کہ ہر کجا لونجان ایں۔ و انچو اللہ ءِ حکم ءَ یک فرشتہ چستی بکنت کہ ایمان کارت یا نہ، چو نہ۔ فرمان کہ اللہ ءِ عذاب کیت ایں، بلے چون کہ فیأتیہم بغتہ، اللہ ءِ عذاب آیانی سرا کیت ایں پہ ناڈاہی۔ آیانا اے بابت ءَ ہچ تیاری نے، ہچ آمادگی نے، ہچ فکر نیست و اندازہ ہم نیست کہ مئے سرا یک طوفانے و آفتے و بلاہیں پیدا۔ آ وقت کہ اگر آ ایمان آرگ بلوٹنت ہم، لم تکن آمنت من قبل او کسبت فی ایمانها خیرا، آیت حصہ چنکہ من یاد ہے کہ کسی کہ پیسر ایمان نیاورتا، نوں کہ عذاب گندی تو ہچ راہ فراری نیست، نوں گوشی من ایمان کاراں، اے ایمان قبول نہ ہے۔ ہاں، پیسر اگر ایمانی بوتا، گڑا پرواہ نہیں۔ اے ایمان، آ ایمان، دراہ آئی واسطہ قبول۔ فیأتیہم بغتۃ وہم لا یشعرون۔ اے عذاب آیانی سرا کیت پہ ناڈاہی، ہنچیں حالتی کہ آیانا ہچ پیمیں سد و سمائی نے، ہچ خیال نہ۔ بس ہمیں دیستش کہ اے شمارا یاد ہیں، لہتے سال پیش میں بلوچستان ءِ لہتے علاقیاں یک زمین چنڈے کپت۔ اللہ امان بدیات امت مسلمہ یا کل انسانانا اللہ امن و عافیت ساہگ نصیب کنات۔ یک مرد یک قصہ کو، اوارانی مردم یہ گوشی کہ من روگا اتوں، یعنی ڈنڈا اتوں، لوگا نہ اتوں۔ من چو روگا اتوں، سے بار زمین چو بو۔ اینگو چوش، پدا چوش، گوشی ما ہمے گوں اولی زمین ءِ اے پیمیں سرگا ما کپتوں۔ اے 3 سیکنڈ و 3 ثانیہ ءِ گپے۔ اے واجہ ءِ گوشگ انت پد رندا کہ من پاد آہتوں، من حیران بوتوں من کجا اوں؟ ادا بلاہیں آبادی ہست ات۔ اواران شہر بلاہیں شہرے۔ ادا و ہچی نی، من کجا اوں؟ فیأتیہم بغتۃ وہم لا یشعرون۔ اللہ ءِ عذاب ءِ لوٹو، گڑا ہمے پیم اندازہ بجننت کہ وقتی اللہ ءِ عذاب کیت، پہ ناڈاہی کیت، و آیانا پدا اے سد و سما ہم نبیت کہ چے بوت و چون بوت و مارا چے کنگی ہے۔ بلے نوں کہ اللہ ءِ عذاب کیت، فیقولوا ہل نحن منظرون۔ گوشن، یرا مارا نوں مہلت دیگ بی کہ ما توبہ بکنیں، کمیاں وتیاں دور بکنیں، شریں مردم ببیں۔ فهل نحن منظرون، مارا مدتی و مہلتی رسی یا نہ، باریں چون بی چون نہ بی۔ ہاں، فرمان کہ ہاں، چون باریں، أفبعذابنا يستعجلون، شان منی عذاب آیگ اشتاپی انت۔